آفيسر هوندو هو ته ڪيڏي نه اوطاق مچيل هوندي هئي. ڀوڳ، چرچا، ڊاڙا ٺڪاء، ڪيڏيون نه ڪچهريون هونديون هيون. هاڻي ته هيء جاء ويران ٿي لڳي، مقام ٿي لڳي. ڪو به ڳوٺ جو وڏو لڙي هي اوطاق طرف ئي نه ٿو اچي. الله ڪندو ڪو نه ڪو مهمان اچي ويندو، توهان پريشان نه ٿيو. ٽرا، هاڻي ٽرو ته مان سمهان، آرام ڪيان، اٿو هاڻي وڃو. ڪاڪا ٽٻا. اداڙا ٽٻو نه، ٽٻو نه، ڪاڪو خميسو چئو، ساڙي ڇڏيئي. خير آ پٽ، ٽٻي چوڻ سان مون کي ڏکيو ناهي لڳندو. ڪاڪو ٽٻو خوش ٿيندو آهي، ڇو ته ٽٻي سان ڪاڪا جي محبت جي ڪهاڻي جڙيل آهي. مور محبت جي ڪهاڻي جڙيل آهي. ڪاڪي ٽٻي جو عشق لڙهي ويو. هاڻي مان عشق ڪندس. ڪجهه عقل ڪر. هتي عشق جي ڳالهه ڪندين نه، مجيري ابتو ٽنگي ڇڏيندوئي. هتي سڀ تنهنجون ڀينريون آهن. جي تو بري نظر سان ڏٺو نه ته مجيري دوڏا ڪڍي ڇڏيندوئي. ڪاڪا ٽٻا، يار جيڪڏهن سڀئي ڳوٺ جون ڇوڪريون ڀينريون ڪنداسين، پوء اسان ته ڪنوارا رهجي وينداسين. جنهن جو نصيب جٿي لکيل هوندو نه، اهو اتي ئي ملندو. انهي کان پهريان ڪنهن نياڻي جو نالو نه وٺو. او ڪاڪا ٽٻا، اسان هن ڳوٺ جي ڳالهه نه ٿا ڪيون، اسان ٻئي ڳوٺ جي ڳالهه ٿا ڪيون. اتي به ڪنهن جون نياڻيون هونديون. جي توهان ٻئي ڪنهن ڳوٺ جي نياڻين کي تڪيندؤ نه ته پوء ٻيا وري اسان جي ڳوٺ جي نياڻين کي تڪيندا. ڪاڪا ٽٻا، چئين ته اکيون ٻوٽي هلون، بند ڪري هلون، ٿاٻڙجي ڪرئون، ڀڄ ڏيون ڪنڌ، ساڙي ڇڏيون. اکيون پوري، ڪنڌ جهڪائي، عزت وارا هلندا آهن. ڪاڪا اسان تو سان مڙئي مذاق پيا ڪيون اسان به ائين هلندا آهيون. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.